أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الاستسقاء على المنبر. بۇ يامغۇر تەلەپ قىلىشنىڭكى بابىدۇر، مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ دەيدۇ ئەمدى. يەنى مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ، مۇشۇنداق يامغۇر تەلەپ قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى يامغۇر تەلەپ قىلىشنىڭكى ئۆزى شۇ مەسچىتتە ئەمەس، شەھەرنىڭكى سىرتىدىكى چوڭ بىر مەيداندا، شۇ يەردە تۇرۇپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى يامغۇر تەلەپچۇ قىلىدىغان گەپ. ئىمام، پۈتۈن جامائەتتىكى ھەممىسى قىبلە تەرەپكە قارايدۇ. قىبلە تەرەپكە قارىغاندىن كېيىن، مانا بۇ ھېلىقى ئىستىسقانىڭكى ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئىككى رەكەت ناماز بار. نامازدىن كېيىن، ئاندىن كېيىن خۇتبىچۇ ئوقۇيدۇ. بۇ بىر قانچە ئالىملارنىڭكى كۆز قارىشىچە مۇشۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزىدە نامازچۇ يوق. ناماز يوق بولغاندىن كېيىن پەقەت دۇئا، ئىستىغپاردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئىمام، جامائەت ئاشۇنداق چوڭ مەيدانغا چىقىپ، ئاشۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى سۈننەتلىرى بار. مانا قىبلىغا ئالدىنى قىلىش، ئۇ يەردە دۇئا قىلىش، ئۇنىڭدىن كېيىن، كىم، كېچەكلەرنىڭكى ئۆزىنى كەلگەن كىم بولسا، ئىمامنىڭكى ئۆزىلا، بۇنى يۆتكەش، بۇ بولىدۇ. ئەمدى ماۋۇ شۇ بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، بۇ ھېلىقى ئىستىسقانىڭكى ئۆزى، مانا بۇ ئىككى رەكەت ناماز، ئۇنىڭدىكى دۇئا دەيدۇ. يەنە بەزىلەر ئىككى رەكەت ناماز، خۇتبە ئوقۇلىدۇ، ئۇنىڭدىكى دۇئاچۇ قىلىدۇ دەپ مۇشۇنىچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، شۇ ئىستىسقانى قىلغان ئادەم، مانا بۇ ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن خۇتبە ئوقۇيدىكەن. ئەسلى خۇتبە ئوقۇغاندىن كېيىن شەھەرنىڭ سىرتىغا چىققاندىن كېيىن، ئىمام ئاخۇنۇمنىڭكى ئۆزى ئۆرە تۇرۇپ ئوقۇشى كېرەك. ئالاھىدە، بۇنىڭغا، مۇنبەرچۇ قويمىسىمۇ. لېكىن مۇشۇنداق، مىنبەرنى قىلىپ قويۇپتۇ. مىنبەرنىڭكى ئۈستىدە تۇرۇپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا سالا ئىستىسقا، قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، شۇ ھېلىقى جۈمە نامىزىنىڭكى ئۆزىدىكەن، ئۇ مەھەللىنىڭ سىرتىغا چىقماپتۇ. بۇ قانداق بولىدۇ؟ مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭكى بولۇش بولماسلىقى تۆۋەنكى ھەدىسكە نېمە قىلىمىز؟ قارايمىز دەيدۇ ئەمدى. مانا دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئاۋانە. بۇ كىشى بولسا قاتادىدىن، قاتادا بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇۋاتتى جۈمە كۈنى. شۇنداقلا كېلىپ قالدى بىر ئادەمچۇ، شۇنداقچۇ كېلىپ قالدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، قەھەتەل مەتەرۇ. يامغۇر توختاپ قالدى. يەنى يامغۇر ياغ باسىپ قالدى. قەھەتچىلىك دېگەن ھەپس دېگەن مەنىدە. يەنى يامغۇر توختىلىپ قالدى. يەنى يامغۇر ياغمايدىغان بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىكىن ئاللاغا دۇئا قىلسا، شۇنىڭكى بىزنى سۇغارسۇن. يەنى يامغۇر ياغدۇرۇپچۇ بىزنى سۇغارسۇن دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن، فەمۇتىرنا، بىز يامغۇر ياغدۇرۇلدۇق. يەنى ئاللا تائالا بىزگىچۇ نېمە قىلدى؟ يامغۇر ياغدۇردى. فەما كىدنا ئەن نەسىلە ئىلە مەنازىلە. بىز يېقىن بولمىدۇق بىز شۇكى يېتىشكەيمىز، يەتكەيمىز بىز بىزنىڭكى ئۆيلىرىمىزگە. بىزنىڭكى ئۆيلىرىمىزگە يېتىشكىچە نېمە قىلمىدۇق؟ ئاز قالمىدۇق. تاس قالدۇق ئۆيگە يېتەلمىگىلى يامغۇر بەك يېغىپ كېتىپ. شۇنىڭ بىلەن ھەمىشە بولدۇق بىز، يامغۇر ياغدۇرۇلىمىز. يەنى ئالدىنقى جۈمەگىچىلىك. يەنى ما جۈمەدىن ئالدىنقى جۈمەگىچىلىكنىڭكى ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىمىز؟ يامغۇرچۇ ياغدۇرۇلىمىز. ئەمدى بۇ يەردە، مىنبەرنىڭ ئۈستىدە ئىستىسقا قىلسا بولامدۇ؟ بولىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھېلىقى جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇۋاتىتتى دېدى. خۇتبىنىڭكى ئۆزىنى قەيەردە ئوقۇيتتى؟ مىنبەرنىڭ ئۈستىدىچۇ ئوقۇيتتى. مىنبەرنىڭ ئۈستىدە ئوقۇغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم كېلىپ، يا رەسۇلۇللا، مۇشۇنداق يامغۇر توختاپ قالدى، يامغۇر ياغماس بولۇپ قالدى، دۇئا قىلسا دېگەنكى بۇ دۇئانى مىنبەرنىڭ ئۈستىدە نېمە قىپتۇ ئۇنى؟ مانا مىنبەرنىڭ ئۈستىدە دۇئا قىپتۇ، سالا ئىستىسقا، يەنى ئىستىسقانىڭكى، سۇ تەلەپ قىلىش ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، دېدى شۇ، ئەنەس. يەنە شۇ دېدى. شۇنىڭ بىلەن قوپتى شۇ ئادەم ياكى ئاشۇ ئادەمنىڭكى باشقىسى كېلەر جۈمە كۈنى. شۇنىڭ بىلەن قوپۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئاللاغا دۇئا قىلسىلا، ئاللا بۇ يامغۇرنى بىزگە قايتۇرسۇن. يەنى بىزگە ياقمىسا بۇ قايتىدۇ يامغۇر، دېدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «اللهم حوالينا ولا علينا.» ئاللا، ئى ئاللا، ياغدۇرسا سىلى بۇ يامغۇرنى بىزنىڭ ئەتراپىمىزغا. ھەۋلۇن، ھەۋلان، ھەۋلۇن ھەۋالىن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەنى ئەتراپى دېگەنچۇ مەنىدە. ۋەلا ئەلەينا، ۋە يامدۇمۇ، ياغدۇرمىسىلا، ئى ئاللا، بىزنىڭ ئۈستىمىزگە. بىزنىڭ ئۈستىمىزگە ياغدۇرماي، بىزنىڭ ئەتراپىمىزغا شۇ ياغسۇن، دېدى. دېدى ئەنەس، جەزمەن كۆردۈم مەن، پەيغەمبەر مۇشۇ دۇئانى قىلغاندىن كېيىن، جەزمەن كۆردۈم مەن بۇلۇتنىڭكى ئۆزىنى، مېنى كېسىدۇ. بۇ بۇلۇت ئوڭ ۋە سول تەرەپكىچۇ كېسىدۇ. يەنى كېسىلىدۇ. كېسىدۇ دېگەن پارچىلىنىپ، ئوڭ ۋە سول تەرەپكىچۇ ماڭىدۇ. مانا يامغۇر ياغدۇرۇلىدۇ بۇلارغا ۋە يەنى سول، ئوڭ تەرەپكە ماڭغان مەدىنەنىڭ سىرتىدىكى يەرگە يامغۇر ياغدۇرۇلىدۇ. ۋە لېكىن يامغۇر ياغدۇرۇلمايدۇ مەدىنە خەلقىگە. مەدىنە خەلقىگە يامغۇرچۇ ياغماي، ئۇنىڭكى ئەتراپىدىكى يەنە باشقا ھەدىس بار. مانا ئاشۇ چۆل جەزىرە، تاغ، دۆڭ، دەرەخلەر ئۆسىدىغان ئاشۇ جايغا نېمە قىلدى؟ يامغۇرچۇ ياغقانتى. مۇشۇنى نېمە قىلدى؟ كۆردۈم، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭ ئۆزى سالات ئىستىسقا قىلماقچى بولغان بولسا، خۇتبە ئوقۇماقچى بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام جۈمەدە قىپتۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ سىرتقا چىققان ۋاقتى ئۆزىدە شەھەرنىڭ سىرتىغا مىنبەرنى ياسىتىپ، مۇنداق بىر ئۈستىدە تۇرۇپ، ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلسا، دۇئا قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ مەن ئىكتەفا بىسالاتىل جۈمئەتى فىل ئىستىسقائى. مانا بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، مانا كىپايە قىلدى ئۇ ئادەم. جۈمە نامىزىغا كىپايە قىلدى ئىستىسقادا. يەنى ئىستىسقا، سۇ تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە ئەسلى ئىككى رەكەت ناماز ئوقۇش كېرەك. ئۇنداق قىلماي، بۇ ئادەمنىڭكى ئۆزى جۈمە نامىزىنى ئوقۇغاندىن كېيىن، 12 رەكەتتە بولغاندىن كېيىن شۇنى ئوقۇساق بولىدۇ، دەپ مۇشۇنى نېمە قىلدى؟ كىپايە قىلدى. بۇنداق قىلسىمۇ دۇرۇس. ئۇنىڭ ئالاھىدە جۈمە كۈنى بولۇپ قالغان بولسا، شۇنداق سۇ تەلەپ قىلىدىغان بولسا، يەنە ئىككى رەكەت ناماز ئوقۇپ قالمىسىمۇ، ئاشۇ ئىككى رەكەت جۈمەنىڭكى پەرزى شۇ ئىككى رەكەتلىك ئورنىغا نېمە بولىدۇ؟ نائىبچۇ بولىدۇ. يەنى شۇ يېتىدۇ، شۇ ئالاھىدە ئوقۇمىسا ھەم بولىدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ كىشى بولسا ئىمام مالىكتىن، مالىك بولسا شەرىك ئىبن ئابدۇللادىن، بۇ ئادەم بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، ھەلەكەتىل ماۋاشى. مانا ئۇلاق قارىما، ئۇلاق قارا نېمە بولۇپ كەتتى؟ ھالاك بولۇپ كەتتى. يەنى ماشىيەتۇنىڭكى جەمئىسى نېمە؟ ماشى، ماۋاشى كېلىدۇ. يەنى نېمە قىلدى؟ ماڭىدىغان، يەنى چارپاي. ھايۋانلار يوقاپ كەتتى. يوللار ئۈزۈلۈپ قالدى. ئەمدى يوللار نېمە قىلىپ قالدى؟ ئۈزۈلۈپ قالدىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرغاقچىلىق بولغاندىن كېيىن، سۇ كەلمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە ماڭىدىغان يا تىجارەت قىلىپ ئەكېلىدىغان ئادەم يوق. يوق بولغاندا يول نېمە قىلىدۇ؟ ئۈزۈلىدۇ ئەمدى. تەبىئىي ھالەتتە بۇ بىر نەرسە چىقمىغاندىن كېيىن، ئۇ يەرگە ئاپىرىمەن، دېھقانچىلىق قىلىپ شەھەر ئىچىگە ئاپىرىمەن دەيدىغان ئىش شۇ بولدى يوق دەيدۇ. شۇنىڭ بىلەن دۇئا قىلدى مۇشتاق دېگەندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن، يامغۇر ياغدۇرۇلدۇق بىز ما جۈمەدىن يەنە بىر جۈمەگىچە. يامغۇر ياغدۇرۇلدۇق. ئاندىن كېيىن كەلدى ھېلىقى ئادەم. شۇنى كېلىپ يەنە بىر ئادەم ئەمدى ياكى مانا ئادەمدى. ئاندىن كەلدى شۇ ئادەم دەپ زىمىر نېمە قىپتۇ. يەنى شۇ ئادەمنىڭكى دۇئا قىلسىلا دېگەن ئادەملەر كېيىن بەك يېغىپ كەتتى، توختاتسىلا دېگەن ئادەم بىرمۇ، ئىككىمۇ؟ مانا مۇشۇنداق رىۋايەتكە ئاساسەن ئۆلىمالىرىمىز ياق بىرتى، يەنە بەزىلەر ياق ئىككىتى دەپچۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم. كېلىپ دېدىكى يەنە، ۋاي ئۆي يىقىلىپ كەتتى، يوللار ئۈزۈلۈپ كەتتى. ئۇلاق قارىنىڭ ئۆزى ھالاك بولۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالاغا دۇئا قىلسا، بۇ يامغۇرنى تۇتۇۋالسۇن. يامغۇر ئەمدى ياغدۇرمىسۇن، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرۇپ دېدىكى، ئاللاھۇممە ئەلەل ئاكام ۋەل زىراب ۋەل ئەۋدىيەتى ۋە مەنابىتى شەجەرى دېگەن گەپنىچۇ، مۇشۇ دۇئانىچۇ قىلدى. ئى ئاللا، ياغدۇرسىلا سىلەر مانا دۆڭلەرگە. ئاكام دېگەن دۆڭلەر دېگەن گەپ بولىدۇ. زىراب، زىربەتۇننىڭكى جەمئىسى زىراب دەپ كېلىدۇ. زىراب مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ھېلىقى كەڭرى تاغ يەنى ئۇزۇنچاق، مۇنداق تاغنىڭكى ئۆزىنى كىچىك-كىچىك، بۇنى زىراب دەيدىكەن. ۋە كىچىك-كىچىك تاغلارنىڭكى ئۈستىگە ياغدۇرسا، چۆل جەزىرەگە ياغدۇرسىلا ۋە دەرەخ ئۆسىدىغان جايلارغا ياغدۇرسىلا، ئەي ئاللا، دېدى. شۇنىڭ بىلەن ئېچىلىپ كەتتى. مانا بۇ بۇلۇت مەدىنەمدىن. مەدىنەمدىن ئېچىلىپ كەتتى، گويا كىم ئېچىلغاندەك. يەنى كىمنى بىر يەر يىغىلىپ قالسا، شۇنداق ئاچقاندەك، شۇنداقلا شۇ ئىككى تەرەپ ئالدى ئېچىلىدۇ، قالغان يەر تۇرۇپ قالىدۇ. شۇنىڭدەك، مەدىنەنىڭ ئۈستىدىكى بۇلۇتنىڭ ئۆزى شۇنداقلا نېمە قىلىپ كەتتى، ئېچىلىپچۇ كەتتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بۇ؟ مۆجىزىلىرىنىڭكىچۇ قاتارىدىن. مانا ئەمەلىيەتتىچۇ ئىشچۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇ، مانا جىق، مانا يەرلىدە بۇنداق ئىشچۇ بولغان ھەم بولۇۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق ئىستىسقا دەيدىغان نەرسىچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە بولغىنى، مانا بۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇمىسىمۇ، جۈمە نامىزىنىڭكى ئۆزى بىلەن نېمە قىلىدۇ؟ كىپايىچۇ قىلدى يەنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە ئادەم كىرىپ، ۋاي، ئۇلاقلار يوقاپ كەتتى، مۇشۇنداق قەھەتچىلىك بولۇپ، يول ئۈزۈلۈپ قالدى، بىر دۇئا قىلسا دېگەندىكىن، ئەمىسە ئۇنداق بولسا ئىككى رەكەت ناماز ئوقۇپ ئاندىن قىلىمىز دېمىدى. دېمەي ئەمدى شۇ جۈمە نامىزى بولغان بولغاندىكىن شۇنى كىپايە قىلىپلا ئاندىن كېيىن دۇئانىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بۇ دۇئا قىلىشنىڭ بابىدۇر. قاچانكى يوللار مانا، ئۈزۈلۈپ قالغان بولسا، يامغۇرنىڭكى كۆپلۈكىدىن. يامغۇر كۆپ بولغانلىق جەھەتتىن يول نېمە قىپتۇ؟ ئۈزۈلۈپ قاپتۇ. يەنى يامغۇر ھەددىدىن زىيادە جىق يېغىپ كەتسە، قانداق بولىدۇ؟ يول ماڭغىلى بولمايدىغان، پۈتۈن مېڭىش تۇرۇش، قاتناش ھەممىسى توختايدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە دۇئا قىلسا بولامدۇ؟ بولىدۇ. ئەمدى بۇ ئىستىسقا دېگەن نېمە دېگەن گەپ؟ يامغۇر ياغدۇرۇش دېگەن گەپ. يامغۇر ياغدۇرغان تەلەپ قىلىپ، يامغۇر ياغقان ۋاقىت ئۆزىدە، ئۇ ھەددىدىن زىيادە بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى توختىتىش ئۈچۈن دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئىستىسقانىڭكى روھى زىتمۇ، زىت ئەمەسمۇ؟ دېسە، ئۇچۇ بولىدۇ. چۈنكى ئىستىسقا دېگەن گەپ، مانا بەندىلەرنىڭكى ۋە قالغان جانلىقلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ. مەنپەئەت ئۈچۈن بولغاندىكىن ھەر نەرسىنىڭكى نورمال بولۇشى كېرەك. ئەمما يامغۇرنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە بولۇپ كەتكەن، بۇ زەرەر بولغاندىكىن، ئىستىسقانىڭكى روھىغىچۇ زىت. ئۇنداق بولغاندىكىن بۇنى توختىتىش ئۈچۈن نېمە قىلسا بولىدۇ؟ مانا دۇئاچۇ قىلسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك، مالىك بولسا شەرىك ئىبن ئابدۇللا ئىبن ئەبى نەمىردىن. بۇ كىشى بولسا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئۇلاق قارا ھالاك بولۇپ كەتتى. يول ئۈزۈلۈپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن ئاللاغا دۇئا قىلسىلا، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ دۇئا قىلدى. ئەمدى ما رىۋايەتتە دۇئا قىلدى دېدى ئەمدى. ئاللاھۇممە ئەغىسنا دېگەن گەپ يوق. مۇشۇ دۇئاچۇ قىلدى. قايسى دۇئا قىلدى؟ مۇبھەم. ئەمما ھەدىسنى ئىزاھلىغاندىكىن، شەرھلىگەندىكىن باشقا ھەدىستە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئەغىسنا، ئەغىسناچۇ دېگەن. شۇنىڭ بىلەن يامغۇر ياغدۇرۇلدى بۇ ئىنسانلارغا. مانا ما جۈمەدىن يەنە بىر جۈمەگىچىلىك. ياغدۇرغاندىكىن شۇنىڭ بىلەن كەلدى يەنە بىر ئادەم. باشقا بىر ئادەم ئەمدى مانىدا. بۇ يەردە نەكىر كەلگەندىكىن، نەكىرنىكى كېلىشى يۇقىرىدا بىر ئادەم كەلدى دېدى، ئاندىن كېيىن رەجۇلۇن، ئەر رەجۇلا دېمەي، مەرىپە كەلتۈرمەي. بۇ يەردە نەكىر كەلتۈرۈشى، يەنى دېمەك، تەلەپ قىلغان ئادەملەر توختىشى تەلەپ قىلغان ئادەم ئىككى ئىكەن دېگەنچۇ بىلدۈرىدۇ. ئەگەر ئېلىپلام بولغان بولسا، مەسىلەن، ئېلىپلام بولغان بولسا، فاجائەر رەجۇلۇ دەپ ئېلىپلام بولغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ ھېلىقى كىشى، يەنى دۇئا، سۇ، يامغۇر ياغدۇرسىلا دەپ تەلەپ قىلغان كىشى دېگەن گەپ بولىدۇ. شۇڭا كەلدى يەنە بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئۆيلەر يىقىلىپ كەتتى، يوللار مانا ئۈزۈلۈپ قالدى، ئۇلاق قارا، مانا بۇ نېمە بولدى، ھالاكچۇ بولۇپ كەتتى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا دۇئا قىلسا دېگەن گەپ يوق. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز، ئاللاھۇممە ئەلا رۇئۇسىل جىبال. ئى ئاللا، ياغدۇرسىلا سىلەر بۇ يامغۇرنى تاغلارنىڭكى باشلىرىغا ۋە دۆڭلەرنىڭ باشلىرىغا، بايابانلارنىڭكى قورساقلىرىغا ۋە دەرەخ ئۆسىدىغان جايلارغا ياغدۇرسىلا. ما شەھەر ئادەم ياشاۋاتقان يەرگىچۇ ياغدۇرمىسىلا، دېدى. شۇنىڭ بىلەن ئېچىلىپ كەتتى. ئىنجابەت دېگەن ئىنكەشەپەت مەنىدە. ئېچىلىپ كەتتى بۇ بۇلۇت مەدىنەمدىن كىيىم ئېچىلغاندەك نېمە قىلىپ كەتتى؟ ئېچىلىپ كەتتى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ يامغۇر سۇ ياغدۇرۇشنى، مانا يامغۇر ياغدۇرۇشنى تەلەپ قىلىپ، ئۇنىڭكى جىق بولۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئۇنى توختىتىشقا دۇئا قىلسا، تەلەپ قىلسا بولامدىكەن؟ بولىدىكەن، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس بىر قانچە يەردە، بىر قانچە بابتا تەكرار قىلىندى. چۈنكى بۇ ھەدىستە بىر قانچە مەزمۇن چىقىردى مانا. باب ما قيل إن النبي صلى الله عليه وسلم لم يحول رداءه في الاستسقاء يوم الجمعة. بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى دېيىلدى. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۆتكىمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رىداسىنى ئىستىسقا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە جۈمە كۈنى. جۈمە كۈنىدىكى ئىستىسقا، سۇ تەلەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى رىداسى يۆتكىمىدى دەيدىغان بىر گەپ بار. مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب بۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسلەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۆتكىدى دەيدۇ، بۇ جەزم. ئەمدى ما ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايەت يۇقىرىقى رىۋايەتكە ئوخشىمايدىغان ياكى سەنەدتە، يەنى راۋىيلار ئوخشىمىغان شەكىلدە بىر رىۋايەت قىلىپ، مۇشۇ يەردە ئاندىن كېيىن ما ھەدىسنىڭكى ئۆزىدە، مۇشۇ يەردە، ما ھەدىسنىڭكى ئۆزىدە، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ مانا بۇ ھېلىقى، شۇنىڭ بىلەن، بۇ يەردە بۇ مانداق دېدى دېگەن بىر گەپ بار. مانداق دېدى دېگەندىكى شۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەنەسمۇ ياكى ئەنەستىن بولغان باشقا بىر راۋىيلارمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زېمىرنىڭ ئۆزى نەگە يېرىشلىكى ئېھتىمال بولۇپ قالغاندىكىن، يەنى ئەنەس، ئەنەسنىڭ شاگىرتلىرى، تابىئىنلارغا بۇنداق بولغاندا، شۇ بۇ يەردە ئىمام بۇخارىي مانا بۇنىڭغا ئاساسەن نېمە دېدى؟ دېيىلدى دەپ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى، ئەنەس رەزىياللاھۇ مۇشۇنداق قىلدى دېگەنسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي پەيغەمبەر يۆتكىدى دېگەن گەپ بولىدۇ. ئەمما ئەنەس رەزىياللاھۇ تائالا يانماي، ما ھەدىسنىڭكى ئۆزى، مانا باشقىلارغا يېنىپ قالغان ۋاقتى ئۆزىدە، بۇ ئەنەس رەزىياللاھۇ شاھىتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۆتكىگەندە دەپ بولدى، ئۇ چاغ تابىئىن، تەبىئىي تابىئىن رىۋايەت قىلغان بولدى. تەبىئىي تابىئىن، تابىئىي تابىئىن رىۋايەت قىلغان ۋاقتى پەيغەمبەر كۆرمىگەن. كۆرمىگەن بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئۆزىنىڭكى گۇمانىغا ئاساسەن پەيغەمبەر مۇشۇنداق يۆتكەپتىكەن دېگەن بولۇپ، بۇ چاغ گۇمانى. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە دەپ كەلتۈردى؟ بۇ يەردە مانا بۇ، قىيلە دەپ كەلتۈرۈشنىڭ سەۋەبىچۇ شۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەسەن ئىبن بىشىر، دېدى ھەسەن، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇئاپە ئىبن ئىمران، بۇ كىشى بولسا ئەۋزائىدىن، ئەۋزائى بولسا ئىسھاق ئىبن ئابدۇللادىن، بۇ كىشى بولسا ئەنەس مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم شىكايەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مالنىڭكى ھالاك بولۇپ كەتكەنلىكىنى. ئەمدى مالنىڭ ھالاك بولۇپ كەتكەن، مال دېگەن بىر ئام. مەيلى پۇل بولامدۇ، مەيلى ئۇلاغ قارا بولامدۇ، مەيلى يەر، زېمىن، يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى مال مۈلكىم دەپ بارلىق پۇلغا يارايدىغان نەرسىنىڭ ھەممىسى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ مال دەيدۇ. مال دېگەندىكى بۇ يەردە ئام گەپ قىلدى، يەنى مال ھالاك بولۇپ كەتتى دېگەن گەپ. يەنى ئادەممۇ، يەنى چارپايمۇ، زىرائەتلىمۇ ھەممىسى ھالاك بولۇپ كەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، ۋە ئائىلىلەرنىڭ، يەنى بالا-ۋاقىلارنىڭكى ناھايىتى تەس كۈندە كەلگەنلىكىنى نېمە قىلدى؟ شىكايەت قىلدى. يەنى ھازىر بالىلارنىڭكى ئۆزى، بالا-ۋاقىنىڭ ئۆزى سۇ يوق، ئىچىلى دېسەك، يۇيۇنى دېسەك، ئۇنداق بولغان ناھايىتى مۇشەققەت بىر ئەھۋالغا كەپ قالىدۇ. مۇشۇ بىر دۇئا قىلسىلا دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ شىكايەتچۇ قىلدى. ئەمدى جەھدى دېگەن مۇشەققەت، جۇھدى دېگەن تاقەت دېگەن مەنىدە شۇ. شۇنىڭ بىلەن دۇئا قىلدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاغا ھالىتىكى سۇ تەلەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى، ولم يذكر أنه حول رداءه ولا استقبل قبلة دېگەن مۇشۇ گەپنىڭ ئۈستىدە گەپ ئەمدى. ھا، قىيلە دېگەن مۇشۇ يەرگە قارىتىلدى. ۋە زىكىر قىلمىدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاغا يەتكەن ما گەپنىڭ ئۆزى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئىمام بۇخارىينىڭكى ئارىلىقىدا مانا، بىر قانچە راۋىيلار بار. مەسىلەن، كىم؟ مەسىلەن، ئىسھاق ئىبن ئابدۇللا، ئۇنىڭدىن كېيىن ئەۋزائى، ئۇنىڭدىن كېيىن مۇئاپە ئىبن ئىمران، ئۇنىڭدىن كېيىن ھەسەن بىشىر. مانا مۇشۇ تۆت ئادەمنىڭ ۋاسىتىسى بىلەن، يەنى تۆت ئادەم، بەش ئادەم ۋاسىتىسى بىلەن بۇ گەپنىڭكى ئۆزى ئىمام بۇخارىيغا يېتىدۇ. ئىمام بۇخارىيغا يەتكەندىن كېيىن، ئۇنداقكى ولم يذكر دېگەن گەپنىڭكى ئۆزى ئەنەس دېدىمۇ؟ ياكى ئەنەستىن كېيىن بولغان، مانا ئىسھاق ئىبن ئابدۇللا دېدىمۇ؟ ياكى بولمايدۇ، ئەۋزائى دېدىمۇ؟ بۇنى ئۇققىلى بولمايدۇ. شۇڭا بۇنىڭ ئىختىلاپ بار. ئەمدى بۇ يەردە زىكىر قىلمىدى كىم؟ زىكىرنىڭ پائىلى كىم؟ ئەگەر ئەنەس رەزىياللاھۇ تائالا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام راست، يۆتكىمەپتىكەن، دېگەن، بۇ، يەنى يۆتكىدى دېگەن گەپنىڭكى ئۆزىنى زىكىر قىلمىدى ئەنەس دېگەندىن كېيىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆتكىمەپتىكەن دېگەن گەپ بولىدۇ. شۇ يۆتكىمەس، يۆتكەشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ سۈننەت ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئەگەر يەزكۇرۇنىڭكى پائىلنىڭ ئۆزى ئەنەسكە يانماي، ئەنەسنىڭكى كىم بولغان؟ مانا ئىسھاق، ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئەۋزائىي ياكى مۇئاز ئىبن ئىمران دېگەن كىشىگە يانىدۇ دېسەك، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن كىشىلەر بولىدۇ، تابىئىن. تابىئىن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ما گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە دەيدۇ، ئۇ ياكى ئىسھاق ياكى مۇئافا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ رىدانى زىكىر قىلمىدى دەيدۇ. بۇ گەپنى چۈ زىكىر قىلمىدى دېگەندىن كېيىن، ھە، بۇ مۇنقەتى ئىكەن. ئۇ چاغنى زىكىر قىلمىدى بولغاندىن كېيىن، ئۇ چاغنى پەيغەمبەر قىلماپتىكەن دېگەن گەپ بۇ. بۇنى دېيىلىپتۇ، دېيىلمەپتۇ دېگەن گەپچۇ شۇ. مۇشۇ يەردە ۋەلەم يەزكۇرنىڭ پائىلى نەگە يانىدۇ؟ مۇشۇ ئىختىلاپچۇ بار. شۇڭا بۇ يەردە نېمە قىلىپ قالغان گەپ؟ مۇشۇ ئىختىلاپ بولغانلىقى ئۈچۈن ئىمام بۇخارىي شۇڭا بابنىڭكى ئۆزىدە ما قىلە دەپ ئايەدە تەمرىز كېسەلنىڭكى، يەنى تەمرىز سىغىسى كەلتۈرۈشى مەجھۇل سىغىسى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. بابۇن ئىزا ئىستەشفەئۇ ئىلەل ئىمامى لىيەستەسقىيە لەھۇم لەم يەرۇددەھۇم. ۋەلەم يەرۇددەھۇم بەزى نۇسخىلاردا. بۇ بىر بابتۇر. قاچانكى شاپائەت تەلەپ قىلغان بولسا بۇ جامائەت ئىنسانلار ئىمامغا نېمە قىپتۇ؟ شاپائەت تەلەپ قىپتۇ. يەنى يالۋۇرۇپتۇ دەيلى، يەنى قۇتقۇزۇۋال بىزنى دەپتۇ. شاپائەتنىڭ ئەسلى مەنىسى شۇ. نېمە دەپتۇ ئىمامغا؟ تاشۇكى، مانا سۇ تەلەپ قىلسۇن. ۋاي ئىمام ئاخۇنۇم ياكى بۇ يەردە ئىمامنىڭكى ئۆزى مەسچىتنىڭ ئىمامى ئەمەس، دۆلەتنىڭكى رەئىسى ياكى مەھەللىنىڭ ۋالىيسى. بۇنى ئاساس كۆرسىتىدۇ ياكى بولمايدۇ مەسچىتنىڭ ئىمامى. مەسىلەن، ھازىرقى دەۋردەك ئىسلامىي دۆلەت يوق. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق جامائەتنىڭ ئۆزى ئىمامغا، ۋاي، بىز سۇ تەلەپ قىلغان بولسا بوپتىكەن دەپ شاپائەت، يەنى يالۋۇرۇپ، مانا قۇتقۇزۇۋېلىش، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەلەم يەرۇددەھۇم. ۋە رەت قىلمىغان بولسا ئىمامنىڭ ئۆزى بۇ ئىنسانلارنى، يا رەت قىلماي، ياق، بولمايدۇ دېمەي، ئۇ چاغنى ماقۇل دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا شەرىك ئىبن ئابدۇللا ئىبن ئەبى نەمىردىن. بۇ ئادەم بولسا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، مانا ئۇلاق قارى ھالاك بولۇپ كەتتى، يوللار ئۈزۈلۈپ قالدى، ئاللاغا دۇئا قىلسىلا دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاغا نېمە قىلدى؟ دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن بىز يامغۇر ياغدۇرۇلدۇق. يەنى يامغۇر ياغدۇردى ئاللا تائالا بىزگە. ما جۈمەدىن يەنە بىر جۈمەگە نېمە قىلدى؟ يامغۇرچۇ ياغدۇردى. دەيدۇ ئەمدى. ئەمدى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ئادەم كېلىپ، يا رەسۇلۇللا، ھەلەكەتىل ماۋاشى ۋە تەقەتتەئەس سۇبۇل دېگەندىن كېيىن، ۋە تەھەددەمەتۇل بۇيۇت دەپ، ۋە تەقەتتەئەت سۇبۇل دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەدئۇللاھا دەپ، ئادەم دېگەندىن كېيىن، ياق دەپ ئۇنى رەت قىلماي، نېمە دېدى؟ ھە، ماقۇل دەپلا، شۇڭا ئاللاغا نېمە قىلدى؟ دۇئا قىلدى. يەنى مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. يەنى جامائەت ئىمامدىن مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى تەلەپ قىلغان بولسا، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ماقۇل دەپ شۇ قىلىدىغان ئىمكان بولغان بولسا، ئۇنىچۇ قىلىپ بېرىشى كېرەك. ئۇنىڭ ياق دېسىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى يەنە بىر ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئۆيلەر يىقىلىپ كەتتى، يوللار يەنە پارچە ئېتىلىپ قالدى، ئۈزۈلۈپ قالدى. ئانىڭدا، يۇقىرىدا تەقەتتەئەت، مانىڭ تەقەتتەئەت. ئانىدا يولنىڭ ئۈزۈلۈپ قېلىشى دېگىنى، يەنى قەھەتچىلىك بولۇپ، يامغۇر ياغماي، يامغۇر ياغمىغاندىن كېيىن ئۇ يېشىللىق، مەۋ-چېۋە، زىرائەت بىر نەرسە بولمايدۇ. ھەم ئۇلاق قارىمۇچۇ ماڭمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭىدىغان نەرسە نېمە بىلەن ماڭىتتى؟ تۆگە بىلەن ياكى ئات بىلەن يا ئېشەك بىلەن ماڭىتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قاتناش قورال مۇشۇ ئىدى. مانا يەيدىغان بىر نەرسە بولمىغاندىن كېيىن ئۇلار بىر يەرگە ماڭمايدۇ. ھەم ئۇ زىرائەت بىر نەرسە، تېرىسى بىر نەرسە چىقمىغاندىن كېيىن ئۇ شەھەرگە ئاپىرىش نېمىسى يوق. مانا مانى كۆرسىتىدۇ. مانىدا ئەمدى ما ئىككىنچىدە يول ئېتىلىپ قالدى دېگىنى، يامغۇر جىق يېغىپ، يولدا سۇ كەلكۈن كىرىپ، يولنىڭ ھەممىنى بۇزۇپ، خەقنى ماڭمايدىغان ھالەتكە ئەكىپ قويدى دېگەن گەپ. بۇ مەنىسى شۇ، شۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھۇممە ئەلا زۇھۇرىل جىبال ۋەل ئاكام ۋە بۇتۇنىل ئەۋدىيە ۋە مەنابىتىش شەجەر دېگەن يۇقىرىقى رىۋايەت ھەدىسى ئەينى شۇ. مانا مۇشۇنداق دۇئا قىلدى. شۇنىڭ بىلەن ئېچىلىپ كەتتى. بۇ بۇلۇت مەدىنەمدىن ئېچىلىپ كەتتى. گويا كىيىمنىڭ ئېچىلغاندەك. كىيىم مۇشۇنداق ئادەم ئۇچۇتۇپ مۇنداق ئېچىلسا، قالغان يەر ھەممىسى ئېتىلىپ، مايا ئوچۇق قالاتتى. شۇنىڭدەك مەدىنەمدىن ئېچىلىشنىڭكى شەكلى شۇنداق ئېچىلىپ، يەنە قالغان تەرەپ بۇلۇت باشقا يەردە بار. مانا مەدىنەمنىڭكى شەھەرنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە ئوچۇق-ئوچۇق قېلىپ قالدى، دەيدۇ ئەمدى. بابۇن. إذا اشتفع المشركون بالمسلمين عند القحط. بۇ بىر بابتۇر. قاچانكى شاپائەت تەلەپ قىلغان بولسا مۇشرىكلار مۇسۇلمانلاردىن قەھەتچىلىك بولغان ۋاقىت ئۆزىدە. ئەمدى قەھەتچىلىك بولغان ۋاقىت ئۆزىدە مانا مۇشرىكلار، كاپىرلار كىرىپ مۇسۇلمانلارنىڭ قېشىغا كىرىپ، ۋاي ئاللاغا دۇئا قىلغىن، ھە، بىز مۇشۇنداق قەھەتچىلىك بولۇپ كەتتى، مۇشۇنداق يامغۇر ياغمىدى، يامغۇر ياغدۇرۇپ بەرسۇن دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا كاپىرلارنىڭ ئۆزى مۇئمىن مۇسۇلمانلاردىن مۇشۇنى تەلەپ قىلغان بولسا، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ نېمە دەيسەن؟ قانداق مەمدۇم قىلمامدۇ؟ سەن كاپىر بولغاندا ئۆل دەمدۇ ياكى نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن كەسىر. بۇ كىشى بولسا سۇپياندىن، سۇپيان بۇ، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە مەنسۇر ۋە ئەمەش. بۇ ئىككىسى ئەبى دۇھادىن. ئەبى دۇھا بولسا مەسرۇقتىن. دېدى مەسرۇق. كەلدىم مەن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدىم. كېلىپ دېدىم، كەلدىم. كېلىپ، كەلدىم. كەلسەم دېدى. جەزمەن قۇرەيش قەبىلىسى كېچىكىپ كەتتى، بۇلار مۇسۇلمان بولۇشتىن. مۇسۇلمانچۇ بولۇشتىنچۇ كېچىكىپ كەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە 13 يىل تۇردى. 13 يىل جەريانىدا يەنە بىر قانچە ئادەم مۇسۇلمان بولدى. يەنە شۇنداق بولسىمۇ، يەنە ئاشۇ كۆپ سانلىقىنىڭكى ئۆزى ھە دەپ ئەسقىلى قىلىپ، ئۇ چاغدا ئىمانچۇ ئېيتقىلىچۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇلار قانداق قىلدى؟ دۇئا-ئىبادەت قىلدى. ئۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ دۇئا-ئىبادەتچۇ قىلدى. دۇئا-ئىبادەت قىلغاندىن كېيىن ئۇلارنى تۇتتى، قەھەتچىلىك ئۇلارنىچۇ تۇتتى. دۇئا-ئىبادەت قىلغاندىن كېيىن ئۇلارنى مانا، ئاچارچىلىق قويسا، قەھەتچىلىك قىلسا، مۇشۇنداق يامغۇر ياغمىسۇن دېگەندىن كېيىن بۇلارغا قەھەتچىلىك بولۇپ كەتتى. يەيدىسى يوق بىر قانچە يىل ئەنە شۇنداق بولۇپ كەتتى. ھەتتاكى ھىلاك بولدى ئۇلار بۇ قەھەتچىلىك يىلىدا ھىلاك بولۇپ كەتتى. ئەمدى بۇ يەردە ھىلاك بولدى دېگەن گەپنىكى ئۆزىدىن بۇ يەردە ئومۇمىسى ئەمەس. بۇ يەردە ھىلاك بولدىلار ئۇلار شۇ قەھەتچىلىك يىلدا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ قۇرەيش كاپىرلىرىنىڭ ھەممىسى ئۆلۈپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئۇ مەنە ئىرادە قىلمىش، ئەمەلىيەت ئۇنداقچۇ بولمىغان. ئۇنىڭ ئىچىدە ئۆلىدىغانلىرى ئۆلگەن، ھايۋانلىرىچۇ مەلۇم دەرىجىدە ئۆلگەن، ناھايىتى ئۆلۈش دېگەن گىردابىغىچۇ قالغانلىرىچۇ كېلىپ قالغان. مانا مۇشۇ نېمە دېگەن بۇ يەردە ھەلەكۇ دەپچۇ ئىشلەتكەن. شۇڭا يېدىلەر ئۇلار، مانا ئۈزۈلۈپ قالغان نەرسىنى، ئۇستىخاننى. مانا يەيدىسى بىر نەرسە يوق، مۇشۇ دەرىجىدە يېگەن. شۇڭا يېگەندىن كېيىن كەلدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ سۇپيان. ئەمدى ئەبۇ سۇپيان بۇ ۋەقەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە مەدىنىدىن ھىجرەت قىلىشتىن بۇرۇنقى ۋەقە. بۇرۇنقى ۋەقە بولغاندىن كېيىن ئەبۇ سۇپياننىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كاپىر. كاپىر بولغاندىن كېيىن بۇ كاپىر كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق دېدىكى، يا مۇھەممەد، كەلدىڭ سەن پەيغەمبەر بولۇپ. ھالىتىكى بۇيرۇيسەن رەھىمىگە نېمە قىلىشقا؟ ئۇلاشقا. يەنى بىر قورساقتىن چىققان تۇغقانلىرىڭغا مۇشۇنداق ياخشىلىق قىلىڭلار، ھەر قانچە ئەسقىلىك قىلىپ، سېنى تىللاپ، مۇشۇنداق زەرەر يەتكۈزۈپ قىلسىمۇ، سىلەر ئۇنىڭغا ئوخشاش قىلماي نېمە قىلىڭلار؟ سىلەر ئاشۇ ياخشىلىقنى، ئالاقىنى، سۆزلىشىشنى، قىچىرىشنى ۋە ياردەم قىلىشنىچۇ نېمە قىلىڭلار؟ مانا داۋاملاشتۇرۇڭلار دەپ سەن نېمە قىلىسەن؟ مۇشۇنداقچۇ بۇيرۇيسەن. بۇيرۇغاندىن كېيىن ۋە جەزمەن سېنىڭ قەۋمىڭ. سېنىڭ قەۋمىڭ نېمە؟ سېنىڭكى مانا بىر قورساقتىن چىققان تۇغقانلىرىڭ. مانا بۇ تۇغقانلىرىڭ. مانا ئاشۇ قۇرەيش قەبىلىسى دېسەك، قۇرەيش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر قانچە، مانا بوۋىسىنىڭكى ھەممىسى، بوۋىسى نېمە؟ قۇرەيش. قۇرەيش بولغاندىكىن قۇرەيش قەبىلىسى بىر قانچە ئادەمنى تارماق بولۇپ چىققان. ئانداق بولغاندىكىن بوۋا جەھەتتە ھەممىسى تۇغقان. ئۇنداق بولغاندىكىن مۇشۇلار نېمە بولۇپ كەتتى ھازىر؟ ھىلاك بولۇپ كەتتى. مانا ئۇنداق بولغاندىكىن دېدى. دۇئانى ئاللاغا دۇئا قىل دەپتۇ ئەمدى مۇشرىك. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللاغا دۇئا قىل دەپتۇ. دۇئا قىل دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فارتقب يوم يأتي السماء بدخان مبين. سەن كۈتكىن سەن، مانا بىر ئازابنى، ئول بىر كۈندىكى كېلىدۇ ئاسمان. مانا ئوپئوچۇق نېمە بىلەن كېلىدۇ؟ ئىستىپتاھ بىلەن كېلىدۇ. ئىستىپتاھ بىلەن كېلىدىغان ئاشۇ ئاسمان ئېلىپ كېلىدىغان بىر كۈندە بار، سەن ئازابنى نېمە قىلغىن؟ كۈتكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرتەقىبنىڭكى مەپئۇل مەھزۇپ ياكى بولمايدۇ. كۈتكىن سەن، ئۇ چاغنى يەۋمە دېسەك، ئۇ چاغنى مەپئۇلى دېسەك، سەن كۈتكىن سەن، مانا ئاسماننىڭكى ئۆزى، مانا ئوپئوچۇق، مانا ئوپئوچۇق بىر ئىستىپتاھنى كېلىدىغان كۈننى نېمە قىلغىن سەن؟ شۇنى كۈت دېگەن نېمە بولىدۇ؟ ئايەتچۇ، بۇ مەزمۇنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سەن بۇنى كۈتكىن دېگەن بۇ ئايەتنى ئوقۇدى. مانا ئاللا تائالانىڭكى، مانا ئاخىرقى ئايەتتە يۇقىرىقى رىۋايەتكە ئاساسەن، مانا مۇشۇنداق كۈت دېگەن دەپتى. مۇشۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇن چۈشكەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئاندىن مۇشۇنى ئوقۇپ بەردى. ئوقۇپ بېرىپ ئاندىن كېيىن مۇشۇنداق ئاسانلا يەنە ئۇلار نېمە قىلغۇچى، يەنە يېنىپ كەتتى دەپ ئەمەلىيەتچۇ يېنىپ كەتتى. مانا مۇشۇ ئوقۇدى. ئاندىن كېيىن ياندىلار ئۇلار، ئۇلارنىڭ كۇپۇرىغا ياندى. مانا كۇپۇرىغا يەنە ياندى. مانا مۇشۇ ئۇ ئاللا تائالانىڭكى يەۋمە نەبتىشۇل بەتشەتەل كۇبرا. ئۇندىكى كۇپۇرغا يانغاندىن كېيىن ئاللا تائالانىڭ ما ئايەت چۈشتى، ما ئايەت ھۆكمىگە ئاساسەن، بىز شۇ كۈننىڭ ئۆزىدە بۇ مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزىدىن ناھايىتى چوڭ بىر تۇتۇشچۇ تۇتىمىز. يەنى ئېغىر جەھەتتە جازالايمىز دەپتى ما ئايەتنىڭ ئۆزىدە. مانا بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە بۇ ئىشچۇ بولدى. ئۇ نېمىدۇر ئۇ؟ بەدر كۈنى ئىدى. ئاندىن كېيىن ياندىلار ئۇلار، دېدى ئابدۇللا مەسئۇد ۋە زىيادە قىلدى ئەسبات دېگەن ئادەم مەنسۇردىن رىۋايەت قىلغان. رىۋايەتتە ئەمدى قالەنىڭكى زىمىرى مەنسۇردىن رىۋايەت قىلغاندىن كېيىن، يەنى دېدى سۇپيان دېسەكمۇ بولىدۇ. دېدى سۇپيان ۋە زىيادە قىلدى ئەسبات. مەنسۇردىن قىلغان يەنە بىر رىۋايەتتە دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇڭا دۇئا قىلدى، شۇڭا سۇغۇرۇلدى، ئۇلارغا غەيسى سۇغۇرۇلدى. ئەمدى ئا رىۋايەتتە، بۇ ھېلىقى مەنسۇر ئەمەش، ئەمەش ئەبۇ زۇھادىن قىلغان رىۋايەتكەن. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دۇئا ئىبادەت قىلدى. قۇرەيش ئىسلامغا مۇئمىن بولۇشتا بىر قانچە يىل كېچىكىپ قالدى دېگەن گەپچۇ يوق ماڭىدىكەن. شۇنىڭ بىلەن فەئەتبەقەت ئەلەيھىم سەبئەن. بەس ئۇندىكى كۆم بۇ غەيس سۇغۇرۇلدى. سۇغۇرۇلغاندىن كېيىن فەئەتبەقەت ئەلەيھىم سەبئەن. شۇنىڭ بىلەن ئۇلارغا 7 يىل نېمە كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇۋاپىقچۇ كەلدى بۇ يامغۇر يېغىش. يەنى 7 يىلغىچە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ھېلىقى تۇرمۇش ئوبدان، زىرائەتلىرى مول ھوسۇل بەرگەن، مۇشۇنداقچۇ بولدى. شۇنىڭ بىلەن شىكايەت قىلدى، ئىنسانلار يامغۇرنىڭكى كۆپلۈكىدىن شىكايەت قىلدى. ۋوي، مۇشۇنداق يامغۇر بەك يېغىپ كەتتى دېگەن، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە ئەبۇ سۇپيان كەلدىمۇ، كەلمىدى، بۇ يەر مانىڭدا ئېنىق يوق. ئەمدى دېگەن ۋاقىت ئۆزىدە يۇقىرى قارىغان يەنە ئەبۇ سۇپيان قاتارلىق كېلىدۇ مۇشرىكلارنىڭ ئۆزى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. شۇلار كېلىپ نېمە دەيدۇ؟ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا؟ ئاللاھۇممە ھەۋەلەينا ۋە لا ئەلەينا دېدى. ئى ئاللا، مانا بىزنىڭكى ئەتراپىمىزغا ياغدۇرسا، بىزگىچۇ ياغدۇرمىسىلا، دېدى. ئەمدى بۇ يەردە ۋەزادە ئەسبات ئەل مەنسۇر دېگەن ما ھەدىسنىڭكى ئۆزى، يۇقىرىقى مەدىنەدە بولغان ئەھۋالنى بىلدۈرىدۇ. لېكىن ما ئەسباتتىن مەنسۇردا بولغان رىۋايەتنىڭ ئۆزىدە، يۇقىرىقى ھەدىسى ئۇلاپلا مانا ئۈچۈن كەلدى. گويا بۇ ئاشۇ مەككىدە بولغاندەك شۇنىڭ ئۈچۈن بىلدۈرىدۇ. بەلكىم شۇ ۋاقىتنىڭ ئۆزى شۇنداق بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن مانا سىيرىلىپ كەتتى، ئېچىلىپ كەتتى بۇلۇت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بېشىدىن بۇلۇت نېمە قىلىپ كەتتى، دۇئا قىلغاندا ئېچىلىپ چۈشۈپ كەتتى، يەنى مەككە نېمىدىن. شۇ سۇغدۇرۇلدى، سۇغۇرۇلدى ئادەملەرنى، مانا ئۇلارنىڭكى ئەتراپىغا. يەنى ئۇلارنىڭكى ئەتراپىدىكى ئىنسانلارغا نېمە قىلىندى؟ سۇغۇرۇلدى. ئەمدى سۇقۇ دېگەن مەجھۇل بولغاندىكىن ئاللا تائالا مانا ئۇلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئۇلارنىڭكى ئەتراپىدىكى ئىنسانلارغا سۇغاردىكى يامغۇرنى ئەتراپىغا نېمە قىلدى؟ مەككىنىڭكى ئەتراپىغا ياغدۇردى ياكى بولمايدۇ، مەدىنەنىڭكى ئەتراپىغا نېمە قىلدى؟ ياغدۇردى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز. يەنى دېمەك، مۇشۇنداق مۇشرىكلارنىڭ ئۆزى، مۇشۇنداق ئېغىر كۈن قالغان ۋاقىت ئۆزىدە مۇئمىن مۇسۇلمانلارنى كەچ كىرىپ، مۇشۇنداق بىر دۇئا قىلساڭ، بىزگە يامغۇر ياغدۇرۇپ بەرسە، زىرائىتىمىز ئوبدان بولسا دەپ مۇشۇنداق نېمە قىلسا، دۇئا قىلسا، بۇ نېمە ئىكەن ئۇ؟ مانا دۇرۇسكەن. نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ۋاي، نېمە دەيسەن؟ ئۇنداقچۇ دېمەستىن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەدىنىدە ئەمەس، مەككىدە بولغان ئەھۋالنى بۇ يەردىچۇ بىلدۈردۈم. ئەمدى بۇ يەردە بەزى رىۋايەتكە ئاساسەن، بۇ مەدىنىدە بولغانتى دەيدۇ، ئەمما بۇ ھېلىقى ئەبۇ سۇپياننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن ئۇنداق بىر كەلگەن بىر ئىشچۇ يوق. بۇ. مۇشۇنداق ئوخشىمايدىغان رىۋايەتتە شۇنداق ئاشتاق كېلىشنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. يا بۇ ئىشنىڭ ئۆزى ئىككى قاتا بولدىمۇ؟ مەدىنە، مەككىدە بىر قاتا، مەدىنە ھەم بولدىمۇ؟ بۇ نېمە ئۇ؟ ھەر خىل رىۋايەتچۇ بار ئەمدى. بابۇ دۇئائى ئىزا كەسۇرەل مەتەرۇ ھاۋالەينا ۋە لا ئەلەينا. بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر، قاچانكى كۆپ بولسا يامغۇر. مانا يامغۇر كۆپ بولغان ۋاقىتتا دۇئا قىلىشنىڭ بابىدۇر. نېمە دەپ؟ ھاۋالەينا ۋە لا ئەلەينا. مانا بىزنىڭكى ئەتراپىمىزغا ياغدۇرسىلا، بىزنىڭكى ئۈستىلىرىمىزگە نېمە قىلمىسا، ياغدۇرمىسىلا دەپ دۇئا قىلىشنىڭ نېمىسى بابى. يەنى مۇشۇنداق دۇئا قىلسا، يەنى قەھەتلىك بولۇپ كەتتى دەپ دۇئا قىلىپ، يامغۇر يېغىپ ئاشتاق بولۇپ كەتكەندىكىن، ئۇنىڭدىكىن ھەددىدىن زىيادە بەك جىق بولۇپ كېتىپ، ئۇنىڭدىكىن ئاندىكىن، ۋاي بىزگە ياغدۇرمىسۇن، ئاي، دېسىلە، بىزنىڭ ئەتراپىمىزغا ياغدۇرسۇن دېسە بولامدۇ؟ بۇ ھېلىقى بۇرۇن قىلىپ بەرسە قىلىپ بەرگەندىكىن يەنە مۇنداق قىلسا بولامدۇ؟ بۇ ھېلىقى نېمىگە توغرا بولمامدۇ دېسە، ئۇچۇ بولىدۇ. چۈنكى ئىستىسقا دېگەن گەپ، سۇ تەلەپ قىلىش دېگەن گەپ، ئاچارچىلىق، قەھەتچىلىك، قۇرغاقچىلىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھاياتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن، يەنى مەنپەئەت قىلىش ئۈچۈن تەلەپ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەنپەئەت ئۈچۈن تەلەپ قىلىشتا مانا نورمال بولسا بولىدىغان گەپ. ئۇنىڭدىن جىق ئېشىپ كەتسە، بۇ يەردە ھېلىقى سۇ تەلەپ قىلىش بولغان ئاساس غايە بولغان مەنپەئەتكە ئۇ زىت. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن جىق ئېشىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، يەنە ئاللا تائالا قايتا دۇئا قىلىپ، مانا بىزنىڭكى ئۈستىمىز ياغدۇرمىسا، يا ئاللا، يا توختاتسا، يا باشقا ياغدۇرسا دەپ مۇنداق دۇئا قىلسا نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. مانا دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن ئەبى بەكر. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئتەمىر. مۇئتەمىر بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا سابىتتىن، سابىت بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇيتتى جۈمە كۈنى. جۈمە كۈنى خۇتبىچۇ ئوقۇيتتى، ئوقۇۋاتىتتى. شۇنىڭ بىلەن تۇردى ئىنسانلار. ئىنسانلار تۇرۇپ، ئۇ ئىنسانلار نېمە قىلدى؟ ۋارقىرىدى. ۋارقىراپ دېدىكى، يا رەسۇلۇللا، يامغۇر توختاپ قالدى. يەنى قەھەت، قەھىتە دەيدۇ، قەھىتە دېگەن گەپ. يەنى يامغۇر توختاپ قالدى، يەنى يامغۇر ياغماس بولۇپ قالدى. ۋە دەرەخلەر قىزىرىپ كەتتى. ئەمدى سارىپ كەتتى، ئەمدى بىر نەرسە، يەنى سۇ بولمىغاندىن كېيىن دەرەخ نېمە بولۇپ كېتىدۇ؟ سارىپ كېتىدىغان گەپ. شۇنىڭ بىلەن مانا ئۇلاق قارنىڭ ئۆزى ھالاك بولۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا دۇئا قىلسا، بىزنى سۇغارسۇن دېدى پۈتۈن ئىنسانلار. ئەمدى ما ھەدىستە پۈتۈن ئىنسانلار دېدى ئەمدى. ھېلىقى خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدىكى جامائەتنىڭ ھەممىسى دەپتۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە قويماي جىق ھەدىسلەرنىڭ ئۆزىدە بىر ئادەم. بىر ئادەم. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ئەسقىنا، ئى ئاللا، بىزنى سۇغۇرسىلا دېدى. ئىككى قاتا، ئىككى قاتا مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دەيدۇ ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن مەسئۇد، ئەنەس، قەسەم ئاللاغىكى، كۆي يوق ئىدى، مانا كۆرمەيتتۇق بىز ئاسماندا بىر پارچىنى يۇلتۇزدىن. بۇلۇتتىن. بۇلۇتتىن بولغان بىر پارچىنى چۈ كۆرمەيتتۇق. شۇڭا پەيدا بولدى بىر بۇلۇت، شۇڭا پەيدا بولۇپ يامغۇرچۇ ياغدى. يامغۇر يېغىپ ۋە چۈشتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىنبەردىن. مىنبەردىن چۈشۈپ، ئۇندىكى نامازچۇ ئوقۇدى دەيدۇ. جۈمە نامىزى ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن نامازنى ئوقۇپ بولۇۋىدى. چۈشمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى مانا يامغۇر ياغدۇرىدۇ. مانا بۇ بۇلۇت جۈمەدىن كېيىن ياندىشىدۇ، ئۇ جۈمە يەنە بىر جۈمەگە. يەنە ما جۈمەدىن يەنە بىر جۈمەگىچىلىك مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يامغۇرچۇ ياغدۇرۇلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا ئىككىنچى جۈمە كەلگەندىن كېيىن ئۆرە تۇرۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇيدۇ، يەنە توۋلىدى. بۇ ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئەمدى ئانىدا قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە قويماي بىر ئادەم دېدى دەپ بار. يەنە ئىككىنچى ھەپتىسىنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم يالغۇز دېگەن گەپ بار. مانا دەپ ساھۇ دەپ جەمئىي كەلتۈرۈپ، ئاشۇ مەسچىتتىكى جامائەتنىڭ ھەممىسى دېگەن شۇ گەپ بولىدۇ ئەمدى. ئۇلار توۋلاپ دېدىكى، ئۆيلەر يىقىلىپ كەتتى، يوللار ئۈزۈلۈپ قالدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا دۇئا قىلسا، بۇ بۇلۇتنىڭ ئۆزىنى بىزدىن نېمە قىلىپ قالسۇن، توختىتىۋاتسۇن. يەنى بۇ ياغمىسۇن. دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. مىيىقىدا كۈلۈپ، ئاندىن كېيىن دېدى، ئاللاھۇممە ھاۋالەينا ۋە لا ئەلەينا. ئى ئاللا، بىزنىڭ ئەتراپىمىزغا ياغدۇرسىلا، بىزنىڭ ئۈستىمىزگە نېمە قىلمىسا، ياغدۇرمىسىلا دېدى. شۇنىڭ بىلەن ئېچىلىپ كەتتى مەدىنە. كەشەتە يەكشىتۇ كەشت، كەشتۇن دەيدۇ، يەنى ئېچىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مەدىنە ئېچىلىپ كەتتى، ئېچىلىپ كېتىپ، مانا باشلىدى ئۇ بۇلۇت، ياغدۇردى ئۇ بۇلۇت شۇ مەدىنەمنىڭكى ئەتراپىغا. مانا مەدىنەنىڭ ئەتراپىغا يامغۇر ياغدۇرۇش باشلىدى. ۋە يامغۇر ياغدۇرمايدۇ. مانا يامغۇر ياغمايدۇ مەدىنىگە بىر تامچە. بىر تامچىمۇ ياغمايدۇ. شۇنىڭ بىلەن قارىدىم مەن دەيدۇ. مەدىنەمگە قارىدىم. ۋە جەزمەن مەدىنەنىڭ ئۆزى ھەر ئاينە ئىكلىلنىڭكى ئوخشىشىنىڭكى ئىچىدىدۇر. يەنى ئىكلىل دېگەن نېمە؟ ئىكلىل دېگەن مۇشۇ ھېلىقى تاجىنىڭكى ئەتراپىغا شۇنداق ھېلىقى زىبۇ زىننەت، شۇنداق گىلاپ، ئاشۇ ھېلىقى ئالتۇن، كۈمۈش، ئالماس، مەرۋايىت دېگەن نەرسىنى مۇنداق تىزىپ، مۇنداق يىپ بار ئەمدى. يىپنى مۇنداق ئورايدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىكلىل دەيدۇ. يەنى مەدىنەمدە مەن كۆردۈم، مەدىنەمنىڭ ئۆزى گويا ئاشۇ ھېلىقى تاجىنىڭكى ئەتراپىغا گۈل، ھېلىقى قاتار-قاتار گۈلنى مۇشتاق تىزىپ، ئاشتاق تىككەندەك، مەدىنەمنىڭكى ئەتراپىدىكى يېشىللىق مۇشتاق بولۇپ كەتتى دەيدۇ. مانا مۇشتاق يوپيېشىل، مۇشتاقچۇ بولدى. مەن شۇنى كۆردۈم، دەيدۇ. ئەمدى بۇ مۇشتاق بولۇشى شۇ ۋاقىتتا ئۆزىدە يامغۇردا ئەمدى بىر قېتىم يا بىر قانچە قېتىم ياغسىمۇ بىر ھەپتە ياغقاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ يىلنىڭكى ئۆزى مۇشۇنداق مولۇچىلىق بوپتىكەن. بابۇ دۇئائى فىل ئىستىسقائى قائىمەن. بۇ دۇئا قىلىشنىڭ بابىدۇر، ئىستىسقادا ئۆرە تۇرۇپ. ئۆرە تۇرغان ھالەتتە، مانا ئىستىسقادا دۇئا قىلغان ۋاقتىدا ئۆرە تۇرۇپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەسلىدە ئىستىسقانىڭكى ئۆزى مانا ئۆرە تۇرۇپ قىلسا، ئۇ چاغدا ئەسلى بۇ توغرا. چۈنكى ئۇ ئولتۇرۇپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى تازا مۇۋاپىقچۇ ئەمەس. چۈنكى تەزەررۇ ۋە تەخەششۇدىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى مۇنداق ئولتۇرۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى پادىشاھدەك مۇنداق ئۈستەلنىڭ ئۈستىدە، ئورۇندۇقنىڭ ئۈستىدە ئولتۇرغاندەك مۇنداق بىر كىبىرلىك ھالەت بىلدۈرۈپ قالدى. شۇنىڭ ئۈچۈن ئىستىسقا ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئىككى پۇتنىڭ ئۈستىدە مۇشۇنداق رەسمىي يالۋۇرۇپ، مانا ئاللاغا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئوبدان. مانا مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ نۇئەيم بىز ئۈچۈن. زۇھەيردىن رىۋايەت قىلىپ، زۇھەير بولسا ئەبى ئىسھاقتىن، ئەبى ئىسھاقتىن، دېدى ئەبى ئىسھاق. چىقتى ئابدۇللا ئىبن يەزىد ئەنسارى ۋە چىقتى ئۇ ئادەم بىلەن بەرا ئىبن ئازىب، زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇملار. شۇنىڭ بىلەن مۇشتاقچۇ نېمە قىلدى؟ چىقتى. چىققاندىن كېيىن پەس سۇ تەلەپ قىلدى دەيدۇ. مانا بۇ كىمدىن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئۇلاردا ئۆزىنىڭ ئىككى پۇتىنىڭ ئۈستىگە مىنبەرسىز. مىنبەرسىز، يەنى مىنبەر قونماستىن شۇ يەردە، ئاشۇ يەردە تۇرۇپ، ئۆرە تۇرۇپ، مۇشتاقچۇ نېمە قىلدى؟ تۇردى. شۇنىڭ بىلەن ئاللاغا ئىستىغپار ئوقۇدى. ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ئاندىن كېيىن جەھر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىرائەتنى. قىرائەتنى نېمە قىلىدۇ؟ جەھرىچۇ ئوقۇيدۇ. يەنى، ئەمدى سالاتى ئىستىسقا دېگىنىمىز، ئىستىسقانىڭكى، يەنى بىزنىڭ ھەنىپىي مەزھەپ باشقا. ئەمدى باشقىلارغا ئاساسەن ئىككى رەكەت ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئىككى رەكەت نامازدىكى قىرائەتنى ئاشكارا ئوقۇيمىزمۇ، مەخپىيمۇ؟ بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. ئۇنىڭدىن كېيىن خۇتبە ئوقۇيمىز، ئوقۇمايمىز، بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. بۇنىڭدا شۇ ئەمدى. ما رىۋايەتتە ئەمدى قىرائەتنى ئاشكارا ئوقۇپتۇ. ۋە ئەزان ئوقۇمىدى ۋە تەكبىر ئوقۇمىدى. يەنى سالات ئىستىسقا دەپ، ئىستىسقا ناماز ئوقۇپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ئەزان بۇ ئوقۇشقا بولمايدۇ، ھەم تەكبىر ئوقۇشقا بولمايدۇ. دېدى ئەبۇ ئىسھاق. ۋە كۆردى ئابدۇللا ئىبن يەزىد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى نېمە قىلغان؟ كۆرگەنتى. يەنى بۇ يەردە چىقتى ئابدۇللا ئىبن يەزىد ۋە چىقتى ئۇنىڭ بىلەن باراء، زەيد ئىبن ئەرقەم دېگەننىڭ ئۆزىدىن، يەنى بۇنى ئابدۇللا ئىبن زەيد رىۋايەت قىلغاندىن كېيىن، يەنى دېمەك يەزىد رىۋايەت قىلغاندىن كېيىن بۇ ساھابە. بۇ يەردىكى پائىلنىڭ ئۆزى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مانا ئەبۇ يامان. دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب. شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبباد ئىبن تەمىم. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەببادنىڭكى تاغىسى ۋە بولغان ئىدى، بۇ تاغىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىدىن بولغان ئىدى. خەۋەر بەردى بۇ تاغىسى شۇ ئەببادقا، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىقتى ئادەملەر بىلەن، ھالىدىكى ئىستىسقا تەلەپ، سۇ تەلەپ قىلىدۇ، ئۇلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە تۇردى، ئاللاغا دۇئا قىلدى، ئۆرە تۇرۇپ. يەنى ماڭا مېھراب ئەكېلىڭلار ئولتۇرغان مۇنداق دېمەستىنلا، شۇ ۋاقىتتا شۇ يەردە ئۆرە تۇرۇپ شۇ دۇئا قىلدى. ئاندىن كېيىن يۈز كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلە تەرەپكە. ۋە يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رىداسىنى، شۇنىڭ بىلەن ئۇلارغا نېمە قىلىندى؟ يامغۇرچۇ ياغدۇرۇلدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىستىسقا قىلغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ئۆرە تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلسا بولىدىكەن، دۇئاچۇ قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇل جەھرى بىل قىرائەتى فىل ئىستىسقائى. بۇ مانا ئاشكارا ئوقۇشنىڭ بابىدۇر، قىرائەتنى ئىستىسقا نامىزىدا. نامازنىڭكى ئۆزىدە، ئىستىسقا نامىزىنىڭ ئۆزىدە ئاشكارا ئوقۇشنىڭ نېمىسى بابى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلغۇچى ئىبن ئەبى زىب. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئابباد ئىبن تەمىمدىن. بۇ كىشى بولسا ئۆزىنىڭكى تاغىسىدىن. دېدى تاغىسى، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى ئىستىسقا تەلەپ قىلىدۇ، سۇ تەلەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن يۈز كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلە تەرەپكە ھالىتىكى دۇئا قىلىدۇ ۋە ئۆزىنىڭكى رىداسىنى نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ. ئاندىن كېيىن يۆتكەپ مۇشۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇدى. جەھرى ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى رەكەت نامازدا قىرائەتنى. يەنى دېمەك، مۇشۇ سالات ئىستىسقا دېگەن، ئىستىسقا، يەنى سۇ تەلەپ قىلغان ۋاقىتتا ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزىنىڭكى قىرائەتنى نېمە قىلىدىكەنمىز؟ مانا ئاشكارىچۇ ئوقۇيدىكەنمىز، جەھرىچۇ ئوقۇيدىكەنمىز دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بابۇن كەيفە ھەۋۋەلەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەھرەھۇ ئىلەن ناسى. بۇ بىر بابتۇر. قانداق يۆتكىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ دۈمبىسىنى ئادەملەرگە؟ يەنى ئۆزىنىڭ دۈمبىسىنى ئادەملەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق يۆتكىدى؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ئىستىسقا قىلغان ۋاقتى ئۆزىدە ئىمام بىلەن جامائەت قىبلىغا قارايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىمامنىڭكى كەينىدە جامائەت تۇرغاندىن كېيىن ئىمام ئۆزىنىڭكى دۈمبىسىنى جامائەت قىلىپ قالىدۇ. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ؟ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلغۇچى ئىبن ئەبى زىب. بۇ كىشى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئابباد ئىبن تەمىمدىن. بۇ كىشى بولسا ئۆزىنىڭكى تاغىسى بولغان، تاغىسى رىۋايەت، دېدى تاغىسى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ئۇ بىر كۈندىكى چىقتى ھالىتىكى ئىستىسقا، سۇ تەلەپ قىلىدۇ. دېدى بۇ تاغىسى. شۇنىڭ بىلەن يۆتكىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە ئۆزىنىڭ دۈمبىسىنى يۆتكىدى. يەنى كەينىچۇ قىلدى. ۋە قىبلە ئالدىنى قىلدى. ھالىتىكى دۇئا قىلدى. ئاندىن كېيىن يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رىداسىنى. ئەمدى بۇ يەردە سۈممە دېگەن بىر رىۋايەتتە بىر كەلىمە بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلىغا ئالدىنى قىلدى، دۇئا قىلىدۇ، دۇئا قىلغان ھالەتتە دېگەندىن كېيىن، ياندىن كېيىن ئۆزىنىڭكى رىداسى دۇئا قىلىپ بولغاندىن كېيىن يۆتكىدى دېگەن گەپ. ئەسلى دۇئا قىلىشتىن بۇرۇن قىلىدىغان گەپ، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ كېلىپ قالىدۇ. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز ئۈچۈن ئىككى رەكەت نامازنى، مانا جەھرى ئوقۇيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى رەكەتتە قىرائەتنىچۇ جەھرىچۇ ئوقۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا بۇ دۇئا قىلغان ۋاقتىدا مانا ئاشۇ جامائەتنىڭ كەينىگە ئىمامنىڭ دۈمبىسى بولۇپ قالسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. ئەمدى ئۇ جۈمەدە ئاشتاق بولغان چاغنىڭ ئۆزىدە ئىمام ئۇ دۈمبىسى قىبلە بولۇپ قالىدۇ، ئۇ يۈزى جامائەتكە بولىدۇ. ئۇ چاغ ئۇ نېمە؟ ئۇ چاغ ئۇچۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. بابۇ سالاتىل ئىستىسقائى رەكئەتەينى. بۇ ئىستىسقا نامىزىنىڭكى بابىدۇر، ئىككى رەكەت. يەنى ئىستىسقانىڭكى نامىزى ئىككى رەكەت. ئۇنىڭدىن ئوشۇقچە بولمايدۇ. مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا قۇتەيبە ئىبن سەئىد، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلسا سۇپيان، سۇپيان بولسا ئابدۇللا ئىبن ئەبى بەكرىدىن، بۇ كىشى بولسا ئابباد ئىبن تەمىمدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ تاغىسىدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سۇ تەلەپ قىلدى، سۇ تەلەپ قىلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ۋە يۆتكىگەن ئىدى، ئۆزىنىڭكى رىداسىنىچۇ يۆتكىگەنچۇ ئىدى. يەنى دېمەك، مانا سۇ تەلەپ قىلغان ۋاقتى ئىككى رەكەت نېمە قىلىدىكەنمىز؟ نامازچۇ ئوقۇيدىكەنمىز. بۇنى ئىستىسقا دەيمىز. بۇ يۇقىرىدا بىز دېگەندەك، بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە پەقەت دۇئا بىلەن ئىستىغپار. مۇشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىسقا دەيمىز. بىزدە ناماز يوق. ناماز ئوقۇمايدۇ. ئەمما ئوقۇش كېلىپ قالسا، ھەر ئادەم ئۆز ئالدىغا ئايرىم-ئايرىم ئوقۇيدۇ. مۇشتاق نېمە قىلدى. ئەمدى چۈنكى ئىمام ئەزەم بۇنى تاللاشنىڭ ئۆزىدە، ھېلىقى پەقەت دۇئا قىلدى دېگەن مۇشۇ رىۋايەتنى ناماز ئوقۇمىدى دېگەن رىۋايەتلەر بۇنى ئاساس قىلىقلىق. ھەم قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرچۇ ئاساس قىلىقلىق. ئۇنداق بولغاندىن كېيىن، ناماز ئوقۇمىسىمۇچۇ بولىدۇ دېگەن. ئەگەر ناماز ئوقۇپ قالىمىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ يەنى ئىمام بولماي، ئىمامدىن ئۆزى ئايرىم، ھەممە نەرسە، ھەممە ئادەم ئۆزى ئايرىم-ئايرىم نامازچۇ ئوقۇيدىكەن. ئەسلى ئىسلام دىنىمىز روھى بويىچە جامائەت بىلەن ئوقۇش كېرەك ئەمدى. بابۇل ئىستىسقائى فىل مۇسەللا. بۇ سۇ تەلەپ قىلىشنىڭكى بابىدۇر مۇسەللادا. يەنى سۇنى نەدە تەلەپ قىلىدۇ؟ ناماز ئوقۇيدىغان جايدا، چوڭ جايدا، شەھەرنىڭ سىرتىدىكى ئاش جايدىچۇ قىلىمىز. چۈنكى ئۇ يەرگە پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى چىقىدۇ. ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەممىسى چىقىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن زىرائەت خەتمى دەيمىزغۇ ئۇيغۇرچىدا. بۇنى ئۇ چاغ نېمە قىلىدۇ؟ زىرائەت خەتمە. زىرائەتۇل خەتمە دېگەن گەپ. يەنى زىرائەتنى، يەنى زىرائەت دېگەن تېرىقچىلىق. تېرىقچىلىق قىلغان ۋاقتى ئۆزىدە سۇ كەلمىگەن ۋاقتى ئۆزىدە تېرىقچىلىق قىلىش ئۈچۈن قۇرئانى كەرىم، دۇئا ۋە ھاكازا بىر نەرسىگە ئوقۇپ خەتمە قىلىدىغان نەرسە دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە مۇنداق كەلگەن گەپ. بىز بۇنى ئەرەبچىدە ئىستىسقا دەيدۇ. ئەمدى شۇ ئىش شۇ بولىدۇ يەنى. دېدى ئىمام بۇخارىي. ئەمدى بۇ قەيەردە بولىدۇ؟ مانا بۇ ئۇنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى تېرىقچىلىق، دېھقانچىلىق، شۇنىڭدەك چارۋىچىلىقلارنىڭ ئۆزى ئاساسەن ئاسماندىكى يامغۇرغا قارىتىلغان شۇ رايونلارغا نېمە ئۇ؟ شۇ يەرگە قارىتىلغان گەپ. ئەمما بىزنىڭكىدەك ئۇنىڭدەك ھېلىقى يامغۇرغا ئاساسەن قارىمايدۇ ئەنە. ئەمدى يامغۇرغا قارىمايدۇ، مەسىلەن، بۇلاقتىن، تاغدىن كېلىدىغان بولسا، مانا ئۇ يامغۇر، ئۇ سۇنىڭ ئۆزىمۇ ئاساسەن شۇ نېمىدىن كېلىدۇ، ئەنە، شۇ يامغۇردىن كېلىدۇ. ئەمدى ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە قەھەتچىلىك، مەسىلەن، بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇچۇ دۇرۇس قىلساقچۇ بولىدۇ. چۈنكى ئۇ يامغۇر ياغمايدىغان دەپ ئۇنداق ئادەت بولسىمۇ، قۇرغاقچىلىق رايونلارنىڭ ئۆزىدە ئاللانىڭكى قۇدرىتى بىلەن نېمە قىلىدۇ؟ يامغۇرچۇ ياغدۇرىدۇ. بۇ بىر نېمە؟ ئۇ مۆجىزە، رەسمىي بولىدىغانچۇ ئىش ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇللا ئىبن مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇپيان، سۇپيان بولسا ئابدۇللا ئىبن ئەبى بەكرىدىن، بۇ ئەبۇ بەكرىدىن ئاڭلىدى. بۇ ئابدۇللا ئابباد ئىبن تەمىمدىن. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ تاغىسىدىن، دېدى تاغىسى. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيدىغان چاغدا چىقتى، ھالىتىكى مانا سۇ تەلەپ قىلدى ۋە ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلىگە. قىبلىگە ئالدىنى قىلىپ ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەتنى. ۋە يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رىداسىنى. دېدى سۇپيان، شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا مەسئۇدى، ئەبۇ بەكرى دېدى. قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ تەرىپىنى سول تەرىپىگە قىلدى. يەنى رىدانى يۆتكىدى دېگەن نېمە گەپ؟ بەزىلەر ھېلىقى ئالدىنى تۆپىگە، تۆپە نېمە؟ پەسنى تۆپىگە، تۆپىنى پەسكە قىلىدۇ دېگەن گەپمۇ بار. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئوڭنى سولغا، سولنى ئوڭغا قىلىدىكەن. چۈنكى ئۇلارنىڭكى رىداسى ناھايىتى كىيىمى نېمە؟ كەڭرى. كەڭرى بولغاندىن كېيىن ئۇچان ئالدى كەينى بولۇپ قالمايدۇ، ھەممىسى ئوخشاش. مانا مۇنداق قىلسا، يەڭمۇ مۇنداق يوغان بولغاندىن كېيىن ئۇچان ئۈچۈن بولىدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى كىيىمىمىز بولامدا، بىزنىڭكى تەس. ئەگەر مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئەگەر ئىمكان بولسا، ئىمامنىڭكى ئۆزى ئاشتاق قىلغىنى نېمە ئۇ؟ ياخشى. بۇ بىر سۈننەت. ئەمما ئىمام ئەزەم بۇنى سۈننەت دېمىسىمۇ، لېكىن ھەدىس بولغاندىن كېيىن بۇنى قىلسا نېمە دەيمىز؟ ئۇنى ياخشى دەيمىز. بابۇ ئىستىقبال قىبلەتى فىل ئىستىسقائى. مانا بۇ قىبلىگە ئالدىنى قىلىشنىڭكى بابىدۇر ئىستىسقادا. يەنى سۇ تەلەپ قىلغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى بىر نېمىسى بار، سۈننەت ئادابى بار. قانداق قىلىش؟ قىبلىگە ئالدىنى قىلىش. نامازنى مانا ئوقۇغان ۋاقىت قىبلىگە ئالدىنى قىلغاندەك، مانا بۇ ئىستىسقا قىلغان ۋاقتىمىزدا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى بىزچۇ ئالدىنىمىزنىچۇ قىلىمىز قىبلىگە. بۇنداق قىلىمىز. بۇ نېمە ئۇ؟ ئىستىسقانىڭكى بىر ئادابى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد. خەۋەر بەردى بىزگە ئابدۇلۋاھاب، دېدى ئابدۇلۋاھاب. ھەدىس پەيغەمبىرىمىزگە يەھيا ئىبنى سەئىد، دېدى يەھيا. خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئىبنى مۇھەممەد. شۇنداق دەپ جەزمەن ئابباد ئىبنى تەمىم. خەۋەر بەردى ئابباد شۇ ئەبۇ بەكرىگە. شۇنداق دەپكى جەزمەن مانا ئابدۇللا ئىبنى زەيدىل ئەنسارى خەۋەر بەردى ئابدۇللا شۇ ئاببادقا، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىققان ئىدى ناماز ئوقۇيدىغان جايغا، ھالىدىكى ناماز ئوقۇيدۇ. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ۋاقىت دۇئا قىلىۋىدى. ياكى دۇئا قىلىشنى ئىرادە قىلىۋىدى. ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلىگە. يەنى دېمەك، ئىستىسقا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىبلىگە نېمە قىلىدىكەنمىز؟ ئالدىنى شۇ قىلىدىكەنمىز. ۋە يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رىداسىنى. دېدى ئەبۇ ئابدۇللا ئىبنى زەيدكى مۇشۇ ئىدى مازىنىدۇر. ئەۋۋالقىسى كۇپىدۇر. كى ئۇ ئىبنى زەيد. ئۇ نېمە راۋىينىڭكى گېپىنى دەۋاتىدۇ. چۈنكى بەزى ھېلىقى راۋىيلارنىڭ ئۆزى ئىسىم، ئاتىسىنىڭ ئىسمى، بوۋىسىنىڭ ئىسمى ھەم ئوخشاپ قالىدۇ. لېكىن مەھەللىك ئېتىبار بىلەن بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى بۇ يەردىكى بۇ زەيد مازىنى، زەيد بولۇپ ئەنسارى، يەنى مەدىنىلىك نېمە ئۇ؟ زەيد. ئەۋۋەلكىسى كۇپىلىق دەيدۇ. ھېلىقى كۇپىلىق زەيدكەن. ئابدۇللا زەيد ئەنسارى زەيد دەيدۇ ئەمدى. بۇ ئىبنۇ زەيد، يەنى زەيدنىڭكى نېمىسى بۇ؟ ئوغلى ئىدى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.